سال 2023 برای کشاورزان مملکت سال دستاوردهای خوب مهنتی ارزیابی می شود. سلام بینندگان گرامی، برنامه نوبتی برکت است تقدیم از تلویزیون علم و طبیعت. ما را همراه باشید. سال 2023 برای خواجگیداران و کشاورزان مملکت سال دستاوردهای مهنتی محسوب می شود. در دوره اندیشیدن تدبیرهای مهم و سریع ساحه‌های افزایش‌یافته اقتصادی مملکت روشن نموده، به این وسیله بازار استعمالی با محصولات تر و تازه وطنی تامین و اقتدار صادراتی جمهوری تحکیم می‌یابد. پیوستگی علم به استحصالات، عامل فراوانی حاصل و دستاوردهای خوب مهنتی در سمت باغداری و سبزیجاتکاری، زراعتکاری و پرنده پروری و چارواداری در سال سپری گردیده نظر است ارزیابی می‌گردد. در سال 2023 برای کشاورزان جمهوری خیلی سالی با موفقیت و با برار بود، زیرا در این سال محض طی دستور سپارش‌های بی‌واسطه اساسگزار صلح و وحدت ملی پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان که در هر یک سفرهای کاری خود در شهر و نواحی‌های جمهوری با کشاورزان توصیه‌های سودمند را دادند و در نتیجه اجرایش سریع این دستور سپارش ها کشاورزان ما توانستند که در سال 2023 به بسیار موفقیت ها نایل گردند. از آن جمله در سمت استحصال غله، در سمت استحصال سبزیجات، پالزی و دیگر زراعت های کشاورزی که یعنی بیوسته در برابر این هم تامینات بازار استعمالی جمهوری و هم بازار صادراتی کشور خیلی با رونق یافت و این نتیجه کشاورزان ما باعث آن گردید که یعنی تامینات اهالی با مواد اولیه غذایی هم در بازار استعمالی و هم در بازار صادراتی تامین گشته، از حساب مال با خارج کشور صادرات کردن محصولات کشاورزی یعنی بودجه دولت غنی گردانده شد و همزمان بازار استعمالی داخلی با آن باعث گردید که نرخ نوا در بازار یعنی تا یک اندازه یعنی نگه داشته شد و در برابر این در سال مذکور یعنی پیش از همه در عملی شوی هدف چهارم حکومت جمهوری تاجیکستان صنعت کنونی با سرعت با استحصال آغاز کردن، یعنی کارخانه های صنعتی استحصال نوری های معدنی، از آن جمله نوری کارخانه آزاد در شهر لیوکند و همزمان که بی‌واسطه با از طرف پیشوای معظم ملت آن شده شد و با کار آغاز نمود و این باعث گردید که یعنی الکی ما تا یک اندازه با نوری های معدنی از نیتروژنی یعنی استحصال کربامید محض با دستگیری پیشوای معظم ملت با فعالیت خود شروع کرد. استفاده با ثمر زمین و به گردش کشاورزی وارد نمودن زمین‌های بیکار خوابیده برای کشاورزان و خواجگیداران مملکت امکان فراهم آورد که رنج و زحمت مرد دهقان ثمره دلخواه به بار آورد. استحصال محصولات تر و تازه و خوش‌صفت و تامین بازار استعمالی دوره به دوره امروز با تشبث صاحبکاران وطنی سردخانه‌ها بنیاد کرده شده است که برای تلف نیافتن محصولات زمینه‌های مساعد را فراهم آورده است. البته استحصالات کشاورزی که به واسطه موسمی می باشد، اما طلبات به غذا در دوام سال دائمی است و این البته ضرورت نگهداری دوامناک یا که با راه کارکرد ذخیره کنی محصولات را طلب می نماید. برای همین اگر ما با تحلیل های آماری من با تحلیل نماییم در جمهوری طی سالهای اخیر با تشبث حکومت مملکت در همه منطقه ها کارخانه های خردی کار کرد به واسطه در محل پرورش زراعت های کشاورزی، سردخانه ها در منطقه های ناحیه و شهرها تشکیل کرده شده است که این به واسطه با پس کردن تلفات های محصولات کشاورزی از حساب نگهداری درست و ثمرناک استفاده بردن حاصل رویانده شده کمک میکند که چقدر ما اشیای محلی در منطقه استحصالش اگر برام مونده شود همون قدر درجه ثمرناکی را اقتصادی را بلند میبردارد و برای
غنی گردانیدن بازار داخلی برای رویاندن فایده زیادتر از استحصالات کشاورزی این کمک رسانده میتواند. در نتیجه اندیشیدن تدبیرهای مهم و سریع در سمت رشد ساحه باغ و تاک‌پروری، همساله مساحت باغ‌ها وسیع گردیده، به این وسیله باغ‌های تیپ نو، اینتنسیوی و سوپر اینتنسیوی نیز بنیاد گردیده‌اند که در سمت تامین بازار و صادرات آن به خارج مملکت زمینه‌های مساعد را فراهم آورده، به این وسیله اقتدار صادراتی جمهوری را تقویت بخشیده است. در زمان استقلالیت با دستگیری‌های جناب عالی زیاد کردن مساحت باغ‌ها خصوصا در دوره استقلالیت به نهایت به اوج اعلا رسیده شده است. همساله بنیاد باغ‌های نو، باغ‌های اینتنسیوی، حتی در سال 2023 باغ‌های سوپر اینتنسیوی برای بنیاد کردن علاقه هم از طرف عالیمان و هم خواجگی‌های پیشرفته کارها علاقه قسماً به انجام رسیده است و حالا دوام دارد. ساحه باغ و تاک‌پروری یکی از ساحه‌های پیشرفته در زمان امروزه و برای حل مشکلات، یعنی که پرابلم امروزه که محصولات غذایی تامین نمودن اهالی که یکی از مشکلات روزمره می باشد رول مهمی بازد و وابسته به این بنیاد باغ‌ها هم از حالت در جمهوری تاجیکستان مساحت باغ‌ها زیاد کرده شده است و به هنگام بنیاد کردن باغ‌های نو و باغ‌هایی که در زمان گذشته موجود بودند و امروز علاقه این باغ‌ها از استفاده برآمدن، یعنی که باغ‌ها برای جوان کردن باغ‌های نو علاقه سهم خود عالمان دانشگاه اگراری تاجیکستان به نام شینشاه شاه تیمور نیز بزرگ است و مانند پروفسور گولوف، احمدوف و دیگران هستند که هم با خواجگیداران برای طرزهای با اگرتکنیک پرورش باغ‌ها، نگاه‌بینی آنها و حمایه آنها از کسلی و حشرات‌ها در یک جایگی با توصیه دادن به خواجگیداران و خصوصا خواجگی‌های پیشرفته جمهوری تاجیکستان سهم خود را گذاشته ایستادند. این چنین صادرات میوه‌های جمهوری تاجیکستان که از جهت اکولوژی به نهایت خوبش و صفت اعلا دارند و جمهوری بیرون از خود جمهوری تاجیکستان برآورده شده ایستادند برای فروش که این علاقه از جهت اقتصادی برای پیشروی جمهوری تاجیکستان ما سهم خود را می‌گذارد. یکی از دستاوردهای سال سپری گردیده این رشد ساحه سبزواتکاری در جمهوری میباشد که در نتیجه اندیشیدن تدبیرهای سریع امروز در تمام قلمروهای مملکت گرمخانه‌های معاصر و اینواسیونی بنیاد کرده شده است که در سمت تأمین بازار استعمالی در تمام فصل‌های سال نقش مهم دارد. اینچنین در برابر گرمخانه‌های دائم عمل کننده و اینواسیونی، گرمخانه‌های موسمی نیز در تمام شهر و نواحی فعالیت پرثمر دارند. در زمان‌های گذشته که در دوره استقلالیت ما در دوره زمستان و خود ما شاهد هستیم که یک چند نمود سبزیجات خصوصا پمیدور بادرین را از دولت‌های همسایه جمهوری تاجیکستان وارد می‌کردیم. خوشبختانه با دستگیری حکومت جمهوری تاجیکستان خصوصا پیشروی ملت تشکیل کردن گرمخانه‌های موسمی و دائم عمل کننده که با توصیه خود جناب عالی علاقه تمام خواجگیداران در همه ولایت خصوصا ولایت ختلان سوخت حتی در ولایت بدخشان کوهی بر راه مانده شده است که این برای در همه فصل سال با مواد غذایی خصوصا سبزیجات‌های تر و تازه تامین نمودن بازار داخلی علاقه پورا بر راه مانده شد و سهم خود را نیز برای تامین نمودن آز قواری و در دوام سال پورا با سبزیجات تر و تازه تامین نمودن جمهوری تاجیکستان علاقه ما خود مشاهده هستیم که پورا تامین است و این خود خواجگیداران هم علاقه که در نتیجه که خودشون به چشم خود میبینند و با دست خود علاقه سبزیجاتی ها رو که در بازار برآوردن هوسمند شدند و با سهمگذاری خودی همون خواجگیداران که علاقه هوسمند شدند گرمخانه‌های نوی زمانوی خصوصا در نمودهای هم خطایی است، هم کرگی است، هم ترکی است که این دستاوردها در خود دانشگاه اگراری تاجیکستان به نام شینشاه شاه تیمور علاقه هم گرمخانه با نمودی و تکنولوژی ترکی و هم با کریگی علاقه تشکیل کرده شده است که در دوام سال پورا دائم عمل میکند و برای به دست آوردن سبزیجات تر و تازه در ساحه
меваи сабзавот ва боғу токпарварӣ саҳми худро мегузорад ва албатта дар ин ҷо дастовардҳои худи олимони донишгоҳи аграрии Тоҷикистон низ бениҳоят калон мебошад ки барои дар давоми сол истифодабарии самаранок истифода бурдани ана ҳамин гармхонаҳои доиму амалкунанда, роҳҳои истифодабарии он, технологияи парвариши сабзавотиҳо, муҳлати ҷамъоварӣ кардани онҳо, давраи кишт, муҳлати кишт, агротехникаи парвариши он дар гармхонаҳо, ҳатто нигоҳ доштани анами ҳарорат дар давоми сол ки дар ҷумҳурии Тоҷикистони мо нисбати дигар ҷумҳуриҳо албатта аз ҷиҳати иқлим ки аз ҷиҳати иқлиму континенталӣ ки аст тағйирёбанда ки аст фарқ мекунад ва аз рӯи тавсияи олимони донишгоҳи аграрии Тоҷикистон ва аз рӯи дастовардҳое ки дар боло гуфта гузаштем ҳам хоҷагидорон ва ҳам деҳқонон истифода мебаранд. Гармхонаҳои доим амалкунандаи инноватсионӣ ки дар тамоми сол метавонанд сабзавоти тару тоза ба монанди помидор, бодиринг ва қаламфури ширин истеҳсол кунанд. Албатта ин ҳам самараи иқтисодӣ дорад, ҳам ва барои танзими нарх дар бозору дар фасли зимистон яъне мусоидат мекунад. Инчунин барои амнияти ӯзуқаворӣ ҳам яъне ки нақши муҳимро доранд. соҳаи кишоварзӣ дар самти таҳкими пояҳои иқтисодии мамлакат нақши назаррас дорад. маҳсулоти хушсифати соҳаи кишоварзӣ аз ҷумла меваҷоту сабзавот ба хориҷи мамлакат содирот карда мешавад ки барои рушди иқтисоди миллӣ нақши назаррас мегузорад. тавсияи масоҳати боғу токзор дар чанд соли охир имкон фароҳам овард ки истеҳсоли меваҷоти хуштаъму лазиз афзоиш ёбад. ин ҳама аз дастгириҳои ҳукумати мамлакат ва ҳамкории зичи давлат бо бахши хусусӣ арзёбӣ мегардад. дар соли 2023 дар соҳаи кишоварзӣ тағйиротҳои назаррасе рӯй доданд. ҳаҷми истеҳсоли маҳсулоти кишоварзӣ дар мамлакат зиёд шуд. аз он ҷумла истеҳсоли ғалладонагиҳо, истеҳсоли сабзавот ва полезиҳо дар мамлакат бештар гардиданд. соҳаи кишоварзӣ ин яке аз соҳаҳое аст ки дар таъмини амнияти ӯзуқавории кишвар нақши ниҳоят муҳим дорад. зеро яке аз соҳаҳои калидӣ ба ҳамин барои таъмини амнияти ӯзуқавории кишвар ба ҳисоб меравад. соҳаи кишоварзӣ на танҳо дар таъмини амнияти ӯзуқавории кишвар, инчунин дар таҳкими бахши содиротии кишвар нақши ҳалкунандаи худро дорад. соли 2023 ҳаҷми содироти маҳсулоти кишоварзӣ ба муратиб боло рафт ва маҳсулотҳои мо қисман дар бозорҳои ҷаҳонӣ ба фурӯш бароварда мешаванд ки яке аз ҳадафҳои асосии дигари кишварро таҷассум мекунанд, яъне гузаштан аз соҳаи аграрӣ ба соҳаи индустриалӣ ва инчунин яке аз ҳадафҳои дигари кишвар ин рақобатпазирии маҳсулоти кишоварзӣ мебошад ки соҳаи кишоварзӣ вобаста ба содироти худ метавонад ки ба ҳамин ҷабҳа таҳким бахшад. рушди меваҳои ситрусӣ дар мамлакат яке аз роҳҳои таҳкими иқтидори содиротии ҷумҳурӣ маҳсуб мешавад. соли сипарӣ гардида низ барои лимӯпарварони мамлакат соли бобарор ва дастовардҳои хуби меҳнатӣ дониста мешавад. тоҷикистон ҳамчун кишвари аграрӣ барои рушди меваҳои ситрусӣ аз ҷумла лимӯ иқтидорҳои зиёди истифоданашуда дорад. барои истифодаи самараноки иқтидорҳои мавҷудаи мамлакат бояд хоҷагидорон ва ашхоси алоҳида ҳавасманд карда шаванд то иқтидори содиротии ҷумҳурӣ боз ҳам таҳким ёбад. умуман дар соли сипаришуда шӯъбаи мо яъне ки шӯъбаи мониторинг ки амнияти ӯзуқаворӣ дар мавзӯи супориши ҳукуматӣ шарикии давлат ва бахши хусусӣ таҳлилҳоро гузаронданд ва зермавзӯи дар соли 2023 ин таҳия намудани лоиҳаҳои илман асосноки соҳаи кишоварзӣ махсусан мо ҳамун соҳаеро гирифтем ки яъне имрӯз рӯзмарра ҳастанд ва барои дар оянда барои таъмини амнияти ӯзуқаворӣ мусоидат мекунанд. пеш аз ҳама мо таҳия намудем барномаи яъне лоиҳаи барномаи давлатии илман асосноки парвариши яъне лимонхонаҳоро, парвариши лимон дар лимонхонаҳо. яъне лимӯ яъне аз яке аз растаниҳои сердаромад ва серҳосил буда дар муддати кӯтоҳ яъне ба самараи иқтисодӣ ноил мегардад хоҷагие ки агар ба ҳамин чиз рӯ биёранд. албатта мо мегӯем имрӯз одат кардем бигӯем ки ватани лимӯ ин минтақаи Қуронтепа вилояти Хатлон аст. ин тавр нест. аслан институти ботаника ва физиология академияи илмҳои Тоҷикистон пеш муайян намуданд ки лимӯ дар заминҳои кушод яъне ки дар болои замин на дар чиқриҳо дар ҳандақҳо дар болои замин
تو 100 تن در یک هکتار حاصل میگیرد و این تحقیقات گذرانده شدن از سال 74 تا 78 همین دستاوردهای علمی همین ساحه موجود است و پیشنهاد شدگی است. البته در همه جای جمهوری تاجیکستان مثلا در ناحیه توبی در منطقه یا که در وادی حصار در ولایت ختلون منطقه کلوب همین لیمو با پرورش کردن امکانات دارد و حاصل فراهم می‌آورد. شما اگر مثلا قیاس کنید یک هکتار پخته را نمیگیریم برای مقایسه یک هکتار انگور را میگیریم. اگر ما یک هکتار انگور در یک سال در زمین‌های للمی مثلا 10 تن انگور بگیریم 10 سیم بفروشیم این میشود 100,000 سومونی. لیکن ما اگر یک هکتار لیمو پرورش کنیم 70 تن بگیریم اگر 10 سیم بفروشیم میشه 700,000 سومونی. یعنی به حد ساحه سیر درآمد است. در اساس تطبیق برنامه دولتی در ساحه چاره‌داری امروز سرشمار چاروا خیلی افزایش یافته است که این روند در تامین امنیت غذایی مملکت نقش مؤثر دارد. بنا به اندیشه کارشناسان ساحه چاره‌داری برای رشد بی‌میلان ساحه باید خواجگاه چاره‌پرور با اصول معاصر اینواسیونی گذرند چون که تطبیق این اصول برای استحصال محصولات خوش‌صفت نقش بارز می‌گذارد. ساحه چاره‌داری من معلومات‌های عمری ساحه مثلا بازار کشاورزی برمیاد که هم اصولا هم سرشمار پرنده سرشماری چروی کلان شاخدار چروی میدان شاخدار از 10 تا 9 از 7% زیاد شده است. البته با زیاد شوی سرشماری چرو هم باز اهالی تاجیکستان هم 2.4-2.8% یعنی افزوده ایستاده است. برای ما این را باید همین طلبات روز افزون را باید تامین کنیم. ما پیشنهاد می‌نماییم که چه از تعلیم معین کردیم اقلا ما ای تو 15% محصولات استحصالی مثلا عضوخواری رو با اصولهای اینواسیونی براه مانیم. اگر ما با اصولهای اینواسیونی براه مانیم هم حاصل بلند میگیریم هم مصرفات میگیریم هم میتونیم که با بازار را تامین کنیم و صادرات کنیم. البته ما خیلی امکانات رو داریم فقط در ما کمتر مسائلی همین مبلغ گذاریش تنقیصی میکشیم. برای اگر همین خواجگی که امکانات داشته باشند با راههای اصولهای اینواسیونی اگر کار کنند خیلی درآمدی مفید میگیرن و بازار تامین میشه. در نتیجه دستگیری‌های حکومت مملکت و همکاری زیچ دولت با بخش خصوصی شماره کارخانه‌های پرنده پروری در جمهوری سال تا سال افزایش یافته بازار استعمالی با محصولات وطنی از جمله گوشت و تخم پرنده تامین کرده می شود. اگر به چند سال پیش نظر افکنیم اکثرا گوشت و تخم پرنده از خارج مملکت وارد می شد. امروز کارخانه‌های پرنده پروری تا اندازه بازار را با گوشت و تخم پرنده تامین می کنند. چیزی که به شما معلوم است در سالهای اخیر پرنده بسیار رشد کرد. یعنی بالا رفت. سرشمار پرنده هم همیشه روز قریب ایروی حساباتو معلوم گردید 10 میلیون سر زیاد است. نوبسته با همین رشد ساحه چاره‌داری پرنده پروری ما با پرگی همین محصولات شیری یعنی شیر و محصولات شیری گوشت و محصولات گوشتی رو با پرگی با اهالی تامین کردن نمیتونیم زیرا یکم طلبات زیاد است. دیدیم که ما با استحصال کردگی محصولات ما یعنی قریب 42% اهالی رو تامین میکنند. بس برای همین این سوال ما باید توجه کنیم اصولهای اینواسیونی براه بریم ذات‌های سیر حاصل وارد کنیم منتخب کنیم در جمهوری کدام آنها برای اقلیم تاجیکستان موافق باشد ما باید هم سرشمار هم ذات پرورش براه مانیم. تامینات بازاری وطنی نسبت به گوشت چروی کلان و میدان شاخدار گوشت پرنده هم ارزان است دسترس است و هم نهایت هم وقت در بازار موجود است. ممکن است اگر ما اهمیت در آینده کارخانه‌های پرنده پروری زیاد کنیم ما میتونیم با پروژه اهالی رو با گوشت پرنده تامین کنیم. استقلالیت کامل کشور و دستگیری‌های پیوسته حکومت جمهوری امکان فراهم آورد که ساحه افزایش اقتصادی ملی از جمله ساحه‌های کشاورزی سال تا سال رشد نموده با این وسیله بازار استعمالی تامین و اقتدار صادراتی مملکت تحکیم یابد. خواجگیداران و کشاورزان جمهوری سال 2023 را با دستاوردهای خوب مهنتی جنبست نمودند. سال نو را نیز با عزم و اراده قوی و مهنت صافدلانه آغاز نموده در
در تامین امنیت غذایی مملکت سهمی ارزنده خواهند گذاشت. بینندگان گرامی، بدین ترتیب رسیدیم به انجام برنامه نوبتی برکت از تلویزیون علم و طبیعت. با برنامه‌های تلویزیون علم و طبیعت باشید.